پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ڈائریکٹر میجر جنرل احمد شریف چوہدری ءِ گوشگ اِنت کہ ہاسیں سرمایہ کاری کونسل ءِ مول ءُ مراد کجام ہم ادارہ ءِ جاہ زورگ یا قبضہ کنگ نہ اِنت۔ ڈی جی I S P R ءِ گوشگ اِنت کہ ایس I F C ءُ معیشت ءِ اے دگہ پڑاں فوج ءِ کرد حکومت ءِ ردا ایوکا سہولت کاری ئیگ اِنت۔ امریکی سینٹرل کمانڈ ءِ کمانڈر مائیکل ایل کوریل ءَ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ پاک فوج ءِ سوبمندی ساڑتگ ءُ خطہ ءِ ایمنی ءُ مھکمی ءِ درگت ءَ پاکستان ءِ کوشستانی تعریف ہم کتگ۔ تفصیلات ءِ ردا پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ امریکی سینٹرل کمانڈ ءِ کمانڈر جنرل مائیکل ایرک کوریل ءَ جی ایچ کیو ءِ تر ءُ تاب ہم کتگ۔ چیف آف آرمی اسٹاف جنرل عاصم منیر ءِ گوشگ اِنت کہ سپریم کورٹ ءِ فرمان ءِ سرا 9 مئی برانز داتگیں مردماں ساری ءَ چہ شک ءِ بنا فائدگ دیگ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ اصل مجرماں حساب دیگ کپی، آہاں گوں ہچ وڑیں ڈیل بیت نہ کنت۔ I S P R ءِ ردا آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ لاہور گیریژن ءِ تر ءُ تاب کتگ ءُ شہیدانی مزارانی سرا پلانی چادر ایر گیجتگ۔ اے موہ ءَ کور کمانڈر لاہور ءَ آرمی چیف وش اتک کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ گوشگ اِنت کہ انچیں تجارتی پالیسی ءِ ضرورت اِنت ہما کہ بیپاری کنگ ءِ آسراتی بداں۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ تجارتی پڑ ءِ اہمیں جائزہ ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ ہواریں شرکا ءَ بریفنگ دیگ بیتگ کہ خلیجی ملک ءَ گوں آزادانہ تجارتی معاہدہ ءِ گپ ءُ ہال گڈی مرحلہ ءِ سر اِنت۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوادر ءَ اپوری ءَ گرانی کوش ترندیں لبزاں گوں ایر جنان ءَ ویل ءَ ہواریں عناصر ءَ کیفر ءِ کردار داں سر کنگ ءِ لوٹ کتگ۔ تفصیلات ءِ ردا پی پی ءِ چیئرمین ءِ گوشگ اِنت کہ گوادر ءَ بے گناہ پوریاگرانی کوش یک مزنیں ناشرکاری ویلے۔ اے ویل ءِ سرا پاکستان ءِ ہوار سرجمیں ملک ءِ مہلوک برانز گپتگاں ءُ انسانیت شرمندہ اِنت۔ پاکستانی قوم ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ پرعزم اِنت۔ سندھ ہائی کورٹ ءَ اسٹیل ٹاؤن ءَ چہ 5 سال ءَ چہ بیگواہیں شہریانی عدم بازیابی درگت ءَ برانزشانی درشان کتگ۔ جسٹس نعمت اللہ پھلپوٹو ءَ بیگواہیں مردمانی درخواست گوش داشتگ۔ آمیدگس ءَ پیش نہ بوھگ ءِ سرا کیس ءِ پٹ ءُ پولی افسر ءِ ہلاپ دزگیری ءِ وارنٹ شنگ کتگ ءُ درخواست ءِ گیش گوشدارگ 13 اگست ءَ معطل داشتگ۔ کوئٹہ ءَ مرگ ءِ گوشت ءَ ہوار ورد ءُ وراکی چیزانی نہاد ءَ کمی بیتگ۔ مرگ ءِ گوشت 1 کلو 50 کلدار ءِ کمی آرتگ، 20 کلو پیلک ءِ نہاداں 200 کلدار ءِ کمی بوہان ءَ نوکیں نہاد 2100 کلدار مقرر کنگ بیتگ۔ پیماز ءَ 1 کلو ءِ نہاد 500 کلدار ءِ کمی، بھنڈی ءِ نہاد ءَ 1 کلو ءِ سرا 300 کلدار ءِ کمی ریکارڈ کنگ بیتگ۔ نیپرا ءَ کے الیکٹرک ءِ نیمگ ءَ چہ 9 ماہ ءِ فیول پرائس ایڈجسٹمنٹ ءِ ردا فی یونٹ لین ءِ سرا 18 کلدار 50 پیسہ گران کنگ ءِ درخواست گوش داشتگ۔ کیس سرجم گوش دارگ ءَ پد گوشگ بوتگ کہ اے درگت ءَ فیصلہ رند ءَ کنگ بیت۔ زانگ بہ بیت کراچی ءِ صارفین ءِ واستہ لین ءِ بلاں گیشی ءِ رقم ءِ واتری ءِ ہلاپ ءَ کے الیکٹرک ءَ حکم امتناع زرتگ ءُ نوں فیول ایڈجسٹمنٹ ءِ واستہ مزید گیشی ءِ درخواست کنگ ءَ اِنت۔ مزن وزیر ءِ مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءِ گوشگ اِنت کہ سیاسی گل ءُ سرکار ءِ وڑا پاکستان تحریک انصاف ءَ گوں گپ کنگ ءَ تیار اِنت۔ انٹرویو ءِ نیام ءَ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ما ملک ءَ دیما برگ ءِ واستہ بندات ءَ چہ یک جاہ نندگ ءِ واہشمند ایں۔ بلوچستان ءِ شہر تربت ءَ ہم 9 مئی یوم شہداء پاکستان ءِ درگت ءَ ڈی سی آفس ءَ چہ کار ریلی در اتکگ۔ ریلی میر عیسیٰ قومی پارک داں سر بوہان ءَ واتر ڈی سی آفس ءِ مین گیٹ ءِ دیما ہلاس بیتگ۔ ریلی ءِ سروکی سیاسی ءُ چاگردی رہشون میر یاسر بہرام رند ءُ اسسٹنٹ کمشنر دشت عبدالحمید ءَ کتگ۔ بنجاہی وزیر تجارت جام کمال ءِ گوشگ اِنت کہ بازیں سعودی ءُ پاکستانی کمپنیز ءِ باہمی معاہدہ طے بیتگاں ءُ بازیں پاک سعودی کمپنیز سرمایہ کاری ءِ سرا اتفاق رائے ءُ بازیں کمپنیز ءَ گوں سرمایہ کاری ءِ بابت ءَ گپ تران بوھگ ءَ اِنت۔ سعودی سرمایہ کارانی ڈل ءِ آمد، کراؤن پرنس ءِ پاکستان ءِ تر ءُ تاب ملک ءِ واستہ باز ہاسیں۔ مروچی بیپار ءِ بندات ءَ انٹر بینک ءَ امریکی ڈالر 278 کلدار 20 پیسہ ءِ سرا مھکمیں، جبکہ دومی نیمگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ مثبت رجحان گندگ بوھگ ءِ نیام ءَ 100 انڈیکس 73,000 داں سر بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 556 پوائنٹس ءِ گیشی ءَ چہ 73,214 ءِ سرا اتکگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ شنگ کتگیں اعلامیہ ءِ ردا درملک ءَ پاکستانیاں اپریل ءَ 2.8 ارب ڈالر وطن ءَ روان داتگ، جبکہ گوستگیں سال اپریل ءَ بگر داں روکیں سال اپریل ءَ ورکرز ترسیلات 28 درسد گیش بیتگ۔ کوئٹہ ءَ ہوار صوبہ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم گرم ءُ ہشک مانی۔ محکمہ موسمیات ءِ ردا صوبہ بلوچستان ءَ بیگہ ءِ وہدا تیز گواتانی گمانے۔ کراچی ءَ مروچی گرمی ءِ ترندی کم محسوس کنگ بوھگ ءَ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم ءُ ہشک بوھگ ءِ گمانے، جبکہ گیش ءَ چہ گیش درجہ حرارت 34 ءَ چہ 36 ڈگری سینٹی گریڈ داں سر بوھگ ءِ گمانے، جبکہ شہر ءِ زری گوات 14 میٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ چلگ ءَ اَنت۔ گوات ءِ تہا نمی ءِ تناسب 62 درسد ریکارڈ کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ قطری ہم منصب ءِ نیمگ ءَ چہ یک کلوہے رستہ، آئی ءِ تہا دو نیمگی سیادی ءِ گیش مضبوط جوڑ کنگ ءِ درگت ءَ ممکنہ راہ ءِ سرا زور دیگ بیتگ۔ قطری نیوز ایجنسی QNA ءِ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ قطر انویسٹمنٹ اتھارٹی ءِ ڈل ءِ ہمراہ پاکستان ءِ تر ءُ تاب ءَ اتکگیں قطر ءِ وزیر مملکت برائے خارجہ امور ءَ مزن وزیر شہباز شریف ءَ اے کلوہ سر کتگ۔ اے موہ ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ حکومت لوٹی کہ قطر ترجیحی پڑاں پاکستان ءَ سرمایہ کاری گیش بہ کنت۔ ڈی I جی کوئٹہ عبدالحئی بلوچ ءِ اگدہ ءِ سرا دیر کنگ بیتگ، چوشکہ آئی ءِ اگدہ ءِ سرا ڈی I G CTD اعزاز گورایا ڈی I جی کوئٹہ چارج دیگ بیتگ۔ گندم ءِ نہاداں کمی ءُ باردانہ ءِ در منصفانہ بہر ءُ بانگ ءِ سبب ءَ دہکان کار جیڑہانی آماچ اَنت۔ اے درگت ءَ دمگی مردمانی گوشگ اِنت کہ سرکار ءَ یوریا ءُ ڈی اے پی ءِ نہاد کمی بہ کنت دانکہ کشت ءُ کشار ءِ سرا ہرچ ءُ درچ کتگیں اخراجات سرجم کنگ بہ باں۔ جیکب آباد ءِ دمگی مردماں ہم عام مارکیٹ ءَ چہ گندم 2900 ءَ چہ 3000 کلدار یک من بہا زورگ ءَ لاچار اَنت۔ پنجگور ءِ تحصیل پروم اے جدید دور ءَ زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہریں۔ مہلوک بنکی آسراتیانی واستہ سرکار ءِ نیمگ ءَ چارگ ءَ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ما اے جیڑہ ءَ چہ در کائیں، گڑا نوکیں دور ءَ گوں ہم کوپگ بئیں۔ سوراب کلی ملا زئی گدر ءِ گورنمنٹ گرلز پرائمری اسکول ءِ ماڑی انتہائی خستہ حال بیتگ، جبکہ بلڈنگ زمین ءَ کپگ ءِ باز خدشہ اِنت، چریشی ءَ دمگی مردم اذیت ءِ آماچ اَنت۔ ضلع ٹھٹہ ءَ گرم ءِ زور گیش بوتگ، گرم ءَ چہ رکگ ءِ واستہ مہلوک ءَ نہرانی رک کنگ ءَ، ہمودا مہلوک سارتیں آپ ءَ گوں لطف اندوز بوگ ءَ۔